مثل ما تشوفون بعنوان المقطع، ماينكرافت من الصفر. Oh my God! Counting on my senses. هلا والله بالشباب، طيب شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله بخير دوم. طبعا اليوم مثل ما تشوفون بعنوان الفيديو راح نبدا بماينكرافت. هاي طبعا اني يعني من المرات القليلة اللي العب ماينكرافت، في خبرتي شوية في لكو شب ثلاث مرات شو يعني. ف yep، مثل ما تشوفون راح نسوي العالم هسه. طبعا شلون سكني؟ طبعا ما حاط هاي من الشركة، بس شلون مو رهيب؟ اويلي، yep عمي كشخة، اني كشخة. ف yep، بس نسوي العالم. طبعا راح اسميه CR7، يعني كريستيانو رونالدو. طبعا اني من عشاق الدون. Muchas gracias, afición. Este é para vosotros. نخليها easy من البداية، لان احنا اول ما ندخل مناوب. وش نسوي بعد؟ شنو هاي الاشعار؟ شنو هاي؟ هلا والله بالشباب، طيب شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله بخير دوم. طبعا اليوم مثل ما تشوفون بعنوان الفيديو راح نبدا بماينكرافت. هاي طبعا اني يعني من المرات القليلة اللي العب ماينكرافت، في خبرتي شوية في لكو شب ثلاث مرات شو يعني. وبهذا الشكل سوينا العالم. Let's go. Yep، اكو seed انا دائما اسميه 999 يسوي العالم يعني افضل. اشوف انا بالنسبة لي starting، لا ما اريد بونص، يلا starting شاو راح اسوي وارجع. 2,000 years later. ف yep، نرجع للعالم و let's go. شوفوا من الاسطورة اللي وراء. طبعا مو اسطورة وزار، قصدي اسطورة. 3 2 1 go. متجهزين؟ اويلي yep، هذا اخوي طبعا اسمه حسين. ايه يا اكو طبعا bonus chest هنا، خل نروح نشوف والله شكو. اويلي، مثل كل مرة شنو اويلي يابا، على كل شيء اويلي يابا. إي، ولميت الصندوق كله، وش بيه معادين؟ يلا خشب، حلو حلو حلو. اجيب هذا، يا axe. كيف السنة اليوم؟ والله تشلبت. يلا ويلا يلا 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 يلا، كافي مفتهمني حمضيت. يلا هسه شو نسوي؟ والله ما ادري شو نسوي. يلا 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 نجمع خشب، نسوي ادوات وبيت يجوز، فاجمع وارجع لكم. 2,000 years later. اهو خربت علينا الدنيا واحنا ماكو سرير. حسين روح كتل اذبح، ايش تسوي؟ هو يعني هذاك الخرفان ايش فيه؟ يعني صارت عركة بلسانه طبعا. ف yep، جمعت 35. شوف الذكاء، يعني انا اجمع خشب واصعد عليه. Oh my God، wow! شنو؟ ليش crafting table اثنين؟ يلا عادي عادي، مشوها يا ولد، تراني ما قلت لكم. شنو هال lag يا اخي؟ Lag lag lag، كله من وراي، كله من وراي. دجاجة دياية. يلا جمعنا. طبعا راح نسوي ادوات stone، اهم شي stick. بالبداية نجيب هذا ونسوي هيجي ونردها دور. شو نسوي؟ دور نسوي هيجي وهيجي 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 والدور هيجي والدور هيجي. ترى ورا ما نسوي هيجي نجيب هذا هيجي ونجيب ذاك وهيجي وهيجي ونشب. Yep، جمعت خشب، ما اعتقد كافي يعني ما احتاج. فنحلل الخشب، بويا بويا الخشب. يلا نجيب crafting table. شنو؟ والله عجبه crafting table عندك. اويلي يابا. فنسوي طبعا حسن قاعد. هاي شنو؟ هاي شنو؟ هاي ترى يلا طيني pickaxe، طيني pickaxe، طبعا يا ولد كان هنا الطير مالتي طلع صوت، فاعذروني. pickaxe او عليه من انا عندي ديك خشب عليه، مش استمتع. ايه، بكتة بكتة. يلا نجمع نجمع نجمع. ف yep، شردنا عشان. لا خويا، لا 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 لا، خطأ مطبعة صار، بس نصلحه. 2,000 years later. طبعا اخوي مات، رجع خل نروح نشوف هذا النحل. اقول لكم ادق بيهم لو اكل خريان؟ شو يقولون؟ الله كريم، ما حد ما حد. عشان نحلة اقول لكم lag lag مو طبيعي. شنو ال lag؟ ف yep، هسه الخرفان خرفان. هسه هذا واحد بعد 1000 سنة، وعلى ما نقتل خرفان ونرجع لكم. 2,000 years later. يا ولد، طبعا في الطريق وشفت هذا ال cave، انتم تدرون بي قلبه قلب سمكة، ما يتحمل هالمناظر الجذابة. ويلي، شوف ال cave. ها خال، شنو قبينا؟ شنو اصوات؟ شنو تطقطقون علينا؟ اوقف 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 اوقف. ادري ظلمة بس مشوها مشوها اخويا، مشوها. ما تشوفين؟ لحظة لحظة لحظة، راح ناكل خلينا احنا. لا لا، الحمد لله والشكر. ويلي يابا، شوف ال iron. طبعا احاول ارفع لكم الدقة شوي بالمونتاج، لان اعتقد كل شي ما تشوفون ظلمة. راح نجمع موارد شوية ونطلع وارجع لكم. يا ولد، جمعت موارد، طبعا ما بين 13 iron، يعني حلو. وبطريقي شوف ايش لقيت. ويلي، بوابة nether متفلشة. جيب الصندوق خالج. تقعد تصير لو تقعد تريد تاخذه. ف yep، لقينا صح دروع، يعني ذهب خايسة، كانت الوصل جربة ضعيفة، بس تمشي الحال، تمشي احسن من ماكو مثل ما يقولون. يلا خلي، بس قفزت على اخوي، اخوي كل شي ما حصل. هاي شنو هاي؟ هاي شنو هاي؟ ترى غير سالفة هاي. يوم شلون خالي؟ ايش في عيونك حمر؟ وجع ان شاء الله. ايش فيكم يا اخي؟ والله احس الفيديو قضيته كله بس اقطع، وهسه شوي نرجع. لا ولا هلا هلا هلا، عاملين لها رقصات شلون فقر. اعذرونا شوي، بعدنا YouTuber من باب الشرجي. يلا سوينا، نروح بعد. ها ها ها، نروح نسوي cave، نسوي cave. شنو انت مضرب؟ هالشي شوي شوي تفل عليه. لا، هاي شو تفل بلغم؟ راح نموت راح نموت شباب، والقرآن تفلت عليه، يعني حتى بلغم احتمال. ويا قاعد ارتب المكان، كان هذا ابو زربة كيش شو بصوته. سعفونا من التمثيل. طبعا يا ولد، ادري الفيديو قصير، والله ما ادري قصير طويل ما ادري، يعني كل شوي اقطع مثل ما تشوفون. يعني YouTuber عفطي، العفو، يعني طبعا بالبداية على قد الحال. ف yep، وصلنا لنهاية الفيديو، اتمنى عجبكم الفيديو، تنسون ال like والاشتراك بالقناة وتفعيل زر الجرس اذا تقدرون، حتى نستمر بصناعة المحتوى الفيطي. ها وليك ليش تضرب؟ ودمتم بألف خير ومع السلامة. I gave you my heart. نسيت نسيت يا ولد، خلينا ننام أول ليلة بهذا العالم الجميل الأسطوري. يلا حسن تعال، 3 2 1 go. يلا ومع السلامة. I gave you my heart.